کانپوء رپورٽ بلال سومرو. سنڌ صحافي سنگت سنڌ مرڪز طرفان ايوارڊ تقريب ڪوٺائي وئي. تقريب ۾ صحافين کي سٺي ڪارڪردگي تي ايوارڊ ڏنا ويا. هن تقريب جي صدارت سنڌ صحافي سنگت سنڌ مرڪزي صدر طارق محمود اعواڻ، صدر سنڌ صحافي سنگت سنڌ جي مرڪزي وائيس چيئرمين بچل هنگورو، ناليواري صحافي ظهير ميراڻي، سنڌ صحافي سنگت سنڌ جي مرڪزي نائب صدر عبدالوحيد ابڙو جن ڪئي. ان موقعي تي ڪيترن ئي ناليوارن صحافين ۽ ميڊيا هائوس محرابپور مرڪز جي ڇهه صحافين بچل هنگورو، بلال سومرو، علي شير سومرو، آصف راجپوت، سجاد آرائين، ديدار عامر ۽ ٻين کي محرابپور ۾ بهترين ڪوريج ڪرڻ تي مڃتا ايوارڊ ڏنا ويا. جڏهن ته convention ۾ 72 news T V channel جي C E O doctor Naveed Hassan, Dharti اخبار جي چيف ايڊيٽر ظهير ميراڻي، سنڌ مهراڻ اخبار جي ايڊيٽر فقير عامر علي ڀٽو، گونج اخبار جي چيف ايڊيٽر آفتاب حسين ڀٽو، سردار ڪاظم علي عباسي، عبدالوحيد چانڊيو، خاڪسار تحريڪ پاڪستان جي سينيئر نائب صدر امير پروفيسر ڊاڪٽر حڪيم سيد علي نصر اڪثري، پاڪ سماجي تنظيم سنڌ جي چيئرمين حافظ گل حسن جتوئي حسيني ۽ ٻين اڳواڻن جنهن لياقت علي چانڊيو، ڊاڪٽر امداد علي شيخ، ناظم علي سنڌ خاص ڪار انور علي ابڙو، جي اي سنڌ اڳواڻ غفار ميرجت، ايم ڪيو ايم اڳواڻ نادر علي مگسي، پي پي شهيد ڀٽو جي اڳواڻ لياقت علي علي عمراڻي، لاڙڪاڻو سماجي اتحاد جي سرواڻ شيخ حافظ بشير احمد حسيني، ديدار علي شيخ، آپڪا اڳواڻ ڪامريڊ محمد بخش ڪنڀر، سردار علي اڪبر ميراڻي، سنڌ صحافي سنگت ڊويزن لاڙڪاڻو جي اڳواڻ نيشنل پريس بدين جي نائب صدر محمد طلحه آرائين، عوامي پريس ڪلب وارهه جي سينيئر صحافي منظور قريشي، تعلقه پريس ڪلب وارهه جي صدر جبار جبار تنيو، عوامي پريس ڪلب سجاول جوڻيجو جي صحافي حاجي عبدالنبي ڀٽي، قائد پريس ڪلب ميرو خان جي صدر ڊاڪٽر شاهد احمد چنا.